بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 13 اگست، بالکل جناب کل 14 اگست ہوسی اور دن ہے بدھ نا، اور موجود ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ اور اج نے ولاگ وچ تساں کی سب تو پہلے جناب پانیاں نی صورتحال دساں۔ تکنے پے ہوسو کہ ہوا جڑی ہے نا کافی زیادہ تیز چلن لگی ہوئی ہے اور منگلا ڈیم نا پانی جڑا نا او وی صحیح جناب تیزی نال اپر آئی رہیا ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی سب تو پہلے جناب پانیاں نی صورتحال دساں اور بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہیا ہے جناب ویو، اور تساں کی اتھوں وی جناب ویو دکھاساں اور فیر جناب تساں کی لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی اس سائیڈ اپر دساں کہ اج جناب ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے ویلکم آنا جناب تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج میرپور وچ۔ تے اگر تساں ہمارے چینل کی اجے تک سبسکرائب نہیں کیتے آ تے پلیز ہمارے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی جناب، تکو ہاں منگلا ڈیم نے نظارے اور پانی جڑا نا کافی تیزی نال اپ ہوئی رہیا ہے اور تساں کی آواز وی محسوس ہونی ہوسی ہے، تکنے پے ہو۔ او تیزی نال پانی جڑا وا او کنارے نی سائیڈ اپر آئی رہیا ہے اور 1207 جڑا او کراس کری گیا ہے پانی نا لیول جڑا، اور 1242 جس طرح کہ تساں کی پتہ کہ پانی نا جڑا نا بالکل اینڈ لیول ہے اور اتھا ڈیم فل ہوئی جانا ہے 1242۔ اور اتھوں تساں تکن لگے ہوئے جناب ورکنگ سائیڈ میرپور والی سائیڈ نی، اور کرین جڑی ہے او ورکنگ وچ ہے، بالکل تساں ٹاپ پر تکنے پے ہو۔ تساں کی انشاءاللہ لے کے جلساں ٹاپ والی سائیڈ اپر اور تساں کی اپروں وی جناب جائی کے ویو کراساں کہ کیا ورک ہوئی رہیا ہے کرین نال اور کیڑیاں کیڑیاں چیزاں جناب چائی کے بن کھڑنے پے یا بنوں اپر آنے پے۔ اے ہن جاساں ٹاپ اپر تے پتہ چلسی۔ ویسے میں سوچیا کہ کیا نا تساں کی اتھوں وی جناب ویو کرائی چھوڑاں اور اسلام گڑھ سائیڈ اپر تکنے پے سو، اس سائیڈ اپر کرین جڑی ہے او کونی۔ اور اس سائیڈ اپر جڑا آخری پلر ہے نا، اس سے اپر جڑا سٹیپ وچ کم ہویا سی، جڑا 2.5، 2.5 میٹر نی کنکریٹ کیتی سی، اس آخری پلر کی موٹا کرنے واسطے، بڑا کرنے، چوڑائی اس نی زیادہ کرنے واسطے، تو اس نے اپر ورک ہن جاری ہے، کیاں کہ پانی نا لیول جڑا نا، او ہن بہت زیادہ ہائی ہوئی گیا ہے اور آخری جڑا حصہ ہے نا، او رہنا سی کنکریٹ کرنے واسطے۔ اور ہن اس ایریے وچ جناب ایک کرسن پہلے سٹیل ورک، جالا بنن ہوسی اور فیر جناب اتھا شٹرنگ ہوسی تے فیر اس نے اندر کنکریٹ بنن ہوسی۔ اے جڑی ہے نا میں تساں کی اپڈیٹ دتی ہے اسلام گڑھ سائیڈ نی۔ بہت زبردست موسم ہے اج اور ہوا جڑی ہے نا او بہت تیز چلن لگی ہوئی ہے۔ تساں کی محسوس ہونی ہوسی، ہوئی سکنا کہ ہماری آواز جڑی ہے نا او تساں کی صحیح طرح نہ اچھنی ہوئے، ڈسٹرب کرنی ہوسی ہوا جڑی ہے نا آواز کی۔ اور اتھوں تکو تساں ویو کہ پانی جڑا نا بڑا تیزی نال چلن لگیا ہوا اج وی۔ کل وی جناب نا موسم بڑا اچھا سی اور اج وی موسم بہت اچھا ہوا ہے۔ گزشتہ جڑے تن چار دن گزارے نا، او تاں بہت زیادہ گرم سن۔ اور جس دن تساں تکیا سی نا پاٹ بیئرنگ مشین جناب انسٹال کیتی ہے، اس دن تاں جناب کڑاکے نی گرمی سی۔ اے بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو تساں میرپور والی سائیڈ اپروں۔ پانیاں نے اس لیول نے باوجود رٹھوعہ ہریام برج اپر جڑا کم ہے نا، او جناب اسے طرح ہی ہون لگیا ہوا ہے جس طرح ڈے 1 تو سٹارٹ ہویا سی، اور اس نے اندر کوئی رکاوٹ نہیں آئی، بلکہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہوا ہے۔ اسلام گڑھ والی سائیڈ پر دوئے پاٹ بیئرنگ مشیناں جڑیاں انہاں انسٹال ہوئی گئیاں سن، اور فیر مڑی کے جناب میرپور والی سائیڈ پر وی دوئے پاٹ بیئرنگ مشیناں جڑیاں انہاں انسٹال ہوئی گئیاں سن۔ اے سارا ویو میں تساں کی تکایا ہوا ہے بیس والی سائیڈ پروں، اور تساں کی جناب اتھوں زوم کری کے دسیا کہ جناب کرین جڑا نا او ورکنگ وچ ہے۔ تاں اچھو ہن جناب جلنے آں اس نی ٹاپ اپر میرپور سائیڈ نی، اور تساں کی جناب اس سائیڈوں وی ویو کرانے آں کہ ٹاپ اپر جائی کے کہ کرین جڑا او کیا ورک کری رہی ہے۔ تاں اچھو ہن جناب تساں کی رستے نے شاٹ وی دساں، تاں فیر جناب جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اچھا، تساں کی مرغابیاں دسنے آں۔ بہت زیادہ مرغابیاں نے اس جگہ پر۔ زیادہ جڑیاں نے او بلیک ہن اور وائٹ جڑیاں نا او تھوڑیاں ہن۔ کیسا ویو ہے؟ ادھر تکو پورا غول بیٹھے ہوئے، اے تکو، او تکو۔ جو جو میں کول جائی رہیا نا، ہن اڈنیاں شروع ہوئی جاسن۔ او تکو بن وی، واہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ جی۔ کیسا لگا تساں کی اے ویو؟ ہن ایک ہور خوبصورت جا سین تساں تکو، اے میں جو جو اگے جائی رہیا، اے سامنے تکو کتنی زیادہ بیٹھی ہیں۔ او اڈنیاں سٹارٹ ہوئی۔ واو۔ تکو۔ رستے نے ویو تساں تکنے پے اور ہن جائی رہے آں ٹاپ والی سائیڈ اپر۔ تکو ہاں پانی کتھا تکر پہنچی آیا۔ اے رستہ وے جتھوں اساں بیس آلی سائیڈ اپر جانے آں۔ اور ادھروں ہن جاساں اساں ٹاپ آلی سائیڈ اپر۔ اس سائیڈ اپر تساں کی دسیا سی جیڑی رہائشاں وغیرہ بنائی ہیں، جیڑے بندے سریے نا کم کرنے پے ٹاپ اپر میرپور سائیڈ۔ بس ہن جناب اتھوں اساں ٹاپ آلی سائیڈ ٹرن ہوئی جاساں۔ اور اتھوں ہن اساں جائی رہے ہاں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ اپر۔ جس لے مکمل ہوئی جاسی نا، تاں اتھوں ہی جناب اساں اس سائیڈ اپر جائی کرساں۔ کیا خیال ہے؟ او ذرا انشاءاللہ جلدی ایسی۔ پوری پوری امید ہے انشاءاللہ، بالکل نا امید نہیں ہونا، بالکل امید پر دنیا قائم ہے۔ تکو ہاں جناب، ہن میں سوچیا کہ کیاں نہ تساں کی ٹاپ آلی سائیڈ اپر تھوڑا ویو کرائی چھوڑاں۔ بڑا خوبصورت جا نظارہ۔ اچھا، ہن جلنے آں جناب بالکل اینڈ اپر، اور تساں کی جناب جیڑا نا کمے نی صورتحال دسنے آں کہ کیا جناب اپر اج کم ہوئی رہیا۔ جی جناب، ویلکم آخنا تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تکنے آں کہ اج اتھا جناب کیا کیا کم ہوئی رہیا ہے۔ ویسے تاں میں جیڑا اتھوں گزری کے آیا نا سارا، تاں مکی اوہ سیم ساری سچویشن جیڑی ہے نا ذہن چ آئی گئی، جس طرح بیس وچ ہونا سی نا، ہر کوئی اپنے اپنے شعبے چ کم کری رہیا ہونا سی۔ اج سیم اوہ صورتحال جناب ٹاپ اپر وی ہے وے۔ تے اگے جناب تساں کی ڈیٹیل پوری دسنے آں۔ فی الحال تساں تکن لگے ہو کہ کرین جیڑی ہے ورک کری رہی ہے، جس طرح کہ تساں کی میں بیس چوں وی دسیا سی، اور جس نے اوپر پاٹ بیرنگ مشین جیڑی ہے نا لوڈ کیتی سی، اور اس کی ٹریک نے اوپر جیڑی چلنی سی نا، تکنے پے بالکل سیم لائک جس طرح گڈی ہونی ہے نا، اس طرح اے بنتے ہی ہے۔ تکو اس نے تھلے ٹائر وی لگے ہیں لوہے نے، اور اے ہن اس نا کم ختم ہوئی گیا، اور اس کی ہن چائی کے واپس کرسن جناب اپنے سٹور وچ۔ اور بیس آلی سائیڈ اپروں اسی تکو ہن چائی کے واپس اتھا لوڈ کرن لگے۔ سامنے تساں کی پھٹے وی نظر آئی رہے، جیہڑے اس ٹریک نے اندر یوز ہوئے سن، انہاں کی وی واپس ہن لئی کے جاسن۔ بہت سپیشل ولاگ ہے اج نا، اور ساری ایکٹیویٹی جیہڑی ہے نا، او تساں کی دساں، اور ہر کوئی جناب اپنے اپنے کماں چ لگیا ہوا ہے۔ ادھر جناب تکن لگے ساں کہ گیس ویلڈنگ نال جناب کم ہوئی رہیا ہوا ہے۔ چیزاں انہاں جوڑن لگے نے۔ ہن تکن لگے اس سامنے کہ جیہڑیاں سٹیل پلیٹاں آئیاں سن نا، جیہڑیاں چادراں اتھا اوپر لانیاں سن، او ہن جناب اتھوں لئی کے جائی رہے نے۔ اور کرین نی مدد نال انہاں کی وی بن ڈالنے پے۔ اور جتنا وی گارڈر آلا ایریا ہوئے نا، اس سارے نے اوپر جناب ہن سٹیل پلیٹاں جیہڑیاں نے او لگی جاسن۔ انشاءاللہ نیکسٹ اچھنے آلیاں ولاگاں چ تساں کی او ساری صورتحال وی دساں۔ اور سامنے تساں تکن لگے ہو جناب، سریے آلے وی ایکٹیو ہوئی گئے، کیونکہ ہن سارا کم جیہڑا سریے نا، جس لے سٹیل چادراں پئی جاسن نا، تے فر انہاں نے اوپر جناب سریا لگسی۔ تکو ہاں، تساں کی وی تکی کے تے اوہ ساری میموری جیہڑی ہے نا، او ذہن چ آئی جانی ہے کہ جس طرح بیس وچ کرن لگے سن، لیکن اج تکو جناب بیس وچ کتنا زیادہ پانی، اور اے سارا جناب کم جیہڑا او ٹاپ اپر شفٹ ہوئی گیا ہے۔ اور تکن لگے ہوساں کہ سٹیل مشیناں لگیاں ہن اور جیہڑے انہاں نے شیپس تیار کری رہے نا، اے جیہڑیاں جتھے چادراں لگسن نا سٹیل نیاں، اس نے اوپر اے سارا جیہڑا سریا ہے نا، او فکس ہوسی۔ اور اس نی بیس وچ وی اور اس نیاں سائیڈاں اپر وی کھڑے کرسن۔ اے تکن لگے ہو جیہڑا اے یو شیپ بنن لگی ہے نا، اے یو شیپ بالکل کھڑی جناب اتھا لگسی ہے۔ جس لے اتھا فکس کرسن تاں تساں کی او وی ساری صورتحال دساں۔ ویسے میں تساں کی ایڈوانس بان لگیاں کہ اے شیپ تکو کس طرح تیار ہوئی رہی ہے۔ اے تکو اے مشیناں نے اوپر رکھیا اور جناب اے بینڈ ہوئی گیا۔ اور اے اتنا بڑا یو ٹائپ جیہڑی بنائی ہے نا شیپ، اے کھڑے سریے لگسن اس نے اوپر، اور بیس جیہڑی ہے نا جسلے او پکی ہوئی جاسی تے فر سائیڈاں جیہڑیاں نا انہاں کی وی کنکریٹ کرسن۔ ادھر تکن لگے سو کہ دوسری مشین ہے جیہڑی اے ڈفرنٹ سائز جیہڑا ہے او تیار کری رہی ہے۔ اے تکنے پے ہو۔ بہت تیزی نال جیہڑا وے کم ہوئی رہیا وے اور سارے شعبے جیہڑے نے او ایکٹیو ہوئے وے نے۔ جیہڑا بیس آلی سائیڈ اپروں جتنا سامان ہے او اسی واپس لے کے جائی رہے نے، جیہڑا ہن یوز نہیں ہون لگا۔ اور سریے نا کم جیہڑا سب تو زیادہ مین ہے، اور سریے نا کم جیہڑا ہن جناب چلن لگیا وے۔ اور اتھوں سارا سریا شیپ تیار کرسن اور اتھوں ہن جناب چائی کے لے کے جاسن جناب بیس اچ۔ اے تکو تساں سامنے شیپ تیار ہوئی رہی ہے۔ بہت تیز ہوا ہے، تساں کی محسوس وی ہو رہا ہوسی، اور ہائٹ جیہڑی ہے نا، او وی تساں کی کتنی زیادہ ہے اتھوں، اور اس نے باوجود جناب ہر بندہ اپنے کمے چ مصروف۔ اے سارا ویو تساں تکن لگے ہوئے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، کہ سارے شعبے جیہڑے نے کم کری رہے نے۔ سٹیل پلیٹاں جیہڑیاں نے او اتھا سٹاک ہوئیاں سن، اتھوں ساریاں چائی کے تاں ہن لے کے جائی رہے نے بیس اچ، اور کرین نی مدد نال اے سارا جیہڑا سامان ہے نا، اے سارا شفٹ ہوئی جاسی بیس اچ۔ اے تکن لگے اساں ہن اس وچ کچھ چیزاں جیہڑیاں نے انہاں کی جوڑن لگے ہوئے نے، یا کوئی نویں چیز تیار کرنی ہونی ہے تاں او اس نے واسطے یوز ہونی ہے جناب گیس ویلڈنگ۔ اے تکن لگے اساں۔ اے اسی چیک کرن لگے نے کہ واقعی مضبوط جیہڑی ہے نا ویلڈ ہوئی گئی ہے۔ اس سائیڈ اپر جناب انہیں اس نے اندر جتنا وی سامان ہے نا اتھوں ایکسٹرا، او سارا اس نے اندر شفٹ ہوسی۔ کرین جیہڑی ہے او سٹل ورکنگ اچ ہے، اور جتنا وی تساں تکیا سی پورٹ بیرنگ انسٹالیشن اچ جتنا وی سامان یوز ہویا سی نا، او سارا سامان اتھوں ہن چائی کے لے کے جاسن واپس سٹور روم اچ۔ اور اتھوں تکو ہاں جناب، بہت خوبصورت جا ویو ہے۔ سامنے تکن لگے ہو کہ سنگلاں مارن لگے ہوئے نے۔ بہوں ہائی گیج سریا جیہڑا وا اس نے چ یوز ہویا سی، اور اے جیہڑے سانچے بنتے سن اور اس نے اوپر جیہڑا وا پھٹے لگے سن، ساری صورتحال تساں تکی سی پورٹ بیرنگ آلے ولاگ اچ۔ اور اتھوں جناب ہر چیز جیہڑی ہے نا، او ہن واپس لے کے جائی رہے نے۔ رٹھوعہ ہریام برج، نیو اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا واں۔ اور اج نے ولاگ اچ دسن لگے ہاں جناب کہ میرپور سائیڈ اپر کیا ایکٹیویٹی جیڑی ہے او شروع ہے۔ اور جیڑے تساں کی سامنے گارڈر نظر آئی رہے نا، بس کچھ دناں تک اس نے سارے نے اپر جیڑا پلیٹاں لگی جاسن اور فیر اس نے اپر جناب سٹیل لگی جاسی۔ تکو ہاں پانیاں نے جناب کیسے نظارے ن۔ بہت تیزی نال پانی اپ ہوئی رہیا، جس طرح کہ تساں کی میں بیس وچوں نظارہ کرایا ہوا ہے۔ اور سامنے تکو جناب ہن کرین، جتنا وی بیس وچ سامان ہے نا، جیڑا استعمال ہوئی گیا ہوا ہے، او ہن واپس لوڈ کرن لگے۔ بیس وچ وی کرین نا جیڑا وا کافی زیادہ استعمال سی، لیکن ہن اس جگہ پر آنی کے نا اسپیشلی سارا کم جیڑا او کرین پر ہے، کیونکہ اتھوں بہت زیادہ ہائٹ ہے اور کوئی وی چیز جیڑی ہے نا او چائی کے تساں بن نہ کھڑی سکنے۔ اس نے واسطے کرین جیڑی ہے نا او استعمال ہونی ہے، چاہے چھوٹی چیز ہے یا بڑی چیز ہے، کیونکہ اتھوں، تساں کی میں لاسٹ ولاگ وچ دسیا وی سی، جدوں میں اتھے، اے سیڑھیاں وی نیچے اتری کے جاؤ، تاں تساں کی میں سارا ویو دسیا سی سیڑھیاں نا کہ اتھوں بندہ آپو ٹلنا جیڑا نا بڑا مشکل ہونا وے۔ اور فیر بیس وچ پانی وی ہووے، ہائٹ وی بہت زیادہ ہووے، ہوا وی اتھے بہت زیادہ ہووے۔ یہاں تک لگیا ہن جناب اس کی بالکل اسے ٹرالی نے اندر جیڑا وے او لاسن اور فیر مڑی کے نیکسٹ جیڑا سٹیپ ہے نا او فیر شروع ہوئی جاسی۔ بس اس طرح کری کے جیڑا نویں اپڈیٹ یہ ہے جناب، ہے سامنے تساں تکن لگے ہو بندے چائی کے چادراں تے لئی کے جائی رہے بیس وچ۔ اور بہت جلدی جناب اس نے پلے نے اوپر جتنا وی کم ہے نا او کمپلیٹ کرنے نی کوشش کری رہے ہیں۔ ہر ورکر جیڑا ہے جناب بہت زیادہ ایکٹیو ہے۔ اور انہاں نی ایہہ کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے اس کمے کی کمپلیٹ کریے۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او میں تساں نال شیئر کرن لگے ہاں رٹھوعہ ہریام برج میرپور آلی سائیڈ اپر۔ کیسی لگی ہے اج نی تازہ ترین اپڈیٹ، تساں لازمی دسنا۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، تساں کی پانی نی صورتحال وی دسی ہے اور فیر جناب مڑی کے تساں کی ٹاپ اپروں ویو کرایا ہوا ہے کہ کیا کم ہوئی رہیا اج۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔